جي تنهنجي هٿان خون ٿي پئي ها منٺار ته سڄي عمر معاف ڪونه ڪيائين ها. تون به سيني ۾ اهڙي دل رکندو آهين جيڪا انسانن جو خون ڪري. وفاداري اهڙو ڪم ٿي ڪرائي منٺار کان مان وڏي هن در جو غلام آهيان. مان ڪيئن چاهيندس ته ڪو اوپرو ماڻهو حويليء ڏانهن ميري اک کڻي ڏسي ها مان سائڻ. تنهنجي وفاداري تنهنجي قيامت ڪاري ڪري ڇڏندي منٺار. بالاچ خان سان تنهنجي وفاداري تنهنجي قيامت ڪونه ڇڏائيندي. هي در ڇڏي وڃ نه ته دوزخي ٿي ويندين. مجبوري آهي امان وڏي. هن در کان سواء منهنجي سرندي ڪونه. ابي ڏاڏي کان هن در جا غلام رهيا آهيون. هن در کي ڇڏي وڃڻ بي وفائي هوندي امان وڏي. ته پوء پڪ سمجهه بالاچ خان جي جيڪي گناهن جي ديڳ پڪل آهي نه. ان ۾ تون به برابر جو شريڪ آهين. تنهنجو به انجام برو ئي ٿيندو. تون به ناراض آهين. پوء ممٺار جي عبادتون اجايون آهن محبوب سائين. هٿ ڪڍ ته گهر ۾ ڪير ڏسي نه وٺي. وفا جي هر سزا قبول هوندي مون کي محبوب سائين پر تون ڪاوڙ نه ڪندي ڪر. منهنجي ڪاوڙ توکي نظر اچي ٿي ۽ جيڪو بابا جي چوڻ تي رب پاڪ کي رنجائين ٿو اها ڳالهه توکان وسري ٿي وڃي منٺار. پنهنجي قيامت ڪاري نه ڪر. رڳو محبوب سائين راضي هجي. باقي قيامت جي عذاب کان منهنجو رب مون کي بچائيندو. محبوب سائين، منهنجي جيڪا به خطا آهي، ان جو ڪارڻ تون آهين. تنهنجو قسم محبوب سائين، هن گهر سان وفائون صرف تنهنجي ڪري آهن. پنهنجي گناهه ۾ مون کي به برابر جو شريڪ ڪر. ته جيئن مان به دوزخ جي باهه کان بچي نه سگهان. مون کي تنهنجي اهڙي وفا ڪونه ٿي گهرجي، جيڪا محشر جي ميدان ۾ انسانن کان الڳ ويهاري. چڪ ٿي وئي جو ائين چئي ويٺس. خالق جو قسم، قيامت ۾ سڀ گناهه مان پنهنجي سر کڻندس. بس تون اکين جا بند آلا نه ڪر، نه ته منٺار. تون منٺار آهين، من جو ساڙ نه ٿي. توکي راڻي ڪڏهن به غلام ڪونه مڃيو آهي. وري به اهڙيون وفائون ٿو ڪرين، جيڪي قبول ٿيڻ بجاء سيني جو ڪان ٿي ٿيون پون منٺار. نه منٺار، اهڙي وفا کان ته تنهنجي جفا وڻندي.